جی بالکل، میں موجود ہوں ظاہر پیر میں۔ میرے ساتھ کچھ محکمہ انار کے ملازمین، چارم درجے کے ملازمین موجود ہیں، جو کہ اپنے بڑے افسران کا حکم نہ ماننے کی وجہ سے جن کو نوکری سے فارغ کیا گیا ہے۔ مزید ان سے جانتے ہیں ان کو افسران کیا کہتے تھے اور ان کو نوکری سے فارغ کیوں کیا گیا ہے۔ جی۔ او جناب، او ایں سانگوں جو آکھدا، ہک ݙو چوریاں اساں کنوں کروایس، ولا اساں کیا سنا انکوائری کر، اساں نی چوری کریندے، ولا او ساکوں نوکری توں فارغ کر ݙتے سے۔ ہک ݙو کرائے سے غلطی دی وجہ تے اساں اوکوں پیسے اوہو گھدے سے، ولا اساں کنوں آہدے پیسے دولے ٹڑواؤ، گھٹیاں لواؤ، ٹوپاں لواؤ، مینوں پیسے کٹھے کر تے ݙیو۔ اساں کیویں، سارے چھوٹے چھوٹے ٻال بیمار تھی پمدن۔ اساں نی کریندے کیا سنا چوری پاݨی، اساں نی، ساݙے ٻال بیمار تھی ویندن۔ کیا سنا چھوٹے چھوٹے انہاں تے آ پمدے۔ اے کون چوری کرویندا؟ ایہو عبدالرحمن طارق، سب ڈویژن ہیڈ ملکاݨی، شیخ سن ججہ عباسیاں، عبدالرحمن طارق او آر سی آر۔ شیخ سن ججہ عباسیاں، سب ڈویژن ہیڈ ملکاݨی، اے عبدالرحمن طارق پاݨی چوری کرویندا، فوری الاختیار ہے۔ ہݨ ݙیکھو چا ہیڈ توں ٹیل تئیں گھٹیاں ݙیکھو، 30، 40 گھٹی، دولے سارے کھلے پن، پائپ لڳائے ہوئے ہن۔ دینا مینر ݙیکھو، دولے سارے کھلے ہن، پائپ لڳائے ہوئے ہن۔ رحیم یار برانچ تے چھی ٹوپاں لڳے ہن، گھنٹیاں کا حساب گھنتا ہے۔ جیڑھی غازی نالہ ہیڈ توں ٹیل تئیں، او ٹیل تے پاݨی نہیں ڳیا، چھی برجیاں اورتے کھڑے۔ او ہیڈ توں ٹیل تئیں ونڄ ݙیکھو، او کیا سنا دولے سارے کھلا ݙتس۔ پائپ لڳے پن، ڈائریکٹ تلے دولیاں پورے ہی کھڑے۔ باغیں دے وچ، نہریں تے۔ اے بڑا ظلم کیتے عبدالرحمن طارق، او آر سی آر، شیخ سن ججہ عباسیاں، سب ڈویژن ہیڈ ملکاݨی۔ اساݙی وزیر آبپاشہ کوں اپیل ہے کہ اساں بحال کیتا ونڄے۔ اے پاݨی چوری کرویندے، اینکوں نوکری توں فارغ تھیا ونڄے۔ عبدالرحمن طارق۔ جی بالکل، میرے ساتھ اور بھی جو کہ ملازم ہیں محکمہ انہار کے، جن کو فارغ کیا گیا ہے، مزید ان سے بھی جانتے ہیں اس حوالے سے ان کا کیا کہنا ہے۔ السلام علیکم سر، میری یہ گزارش ہے جو عبدالرحمن طارق کو ہٹایا جائے نوکری سے۔ میری طبیعت خراب ٻہوں تھی ڳئی، میکوں چھٹی نہ ݙیندا تھڄوݨ۔ میں ضیاء جتوئی کنے داخل ہم، اے آہدے گھٹیاں مروڑ، ٹوپیں دے پیسے میکوں وصول کر تے ݙیو۔ اساݙے نکا نکے ماء پیو ہے، ایہو کرا۔ چھوٹے چھوٹے ٻال ہن، بیمار تھی ویندن، آہدے میکوں جیݙو کیݙو کر تے اساکوں پیسے ایہو ݙیو، پائپ گھٹیاں مرا ݙیندے۔ کرپٹ ہے۔ جی، جیسا کہ متاثر جو کہ ملازمین ہیں چارم درجوں کے، ان کا آپ نے سنا کہ ان کا کہنا ہے کہ ہمارے افسران کا حکم تھا کہ کرپشن کی جائے، اگر کرپشن نہیں کرو گے تو ان کو نوکری سے فارغ کیا گیا ہے۔ جی۔